هل أنتم جاهزون يا أصدقائي؟ أهلا وسهلا ومرحبا بكم في مهرجان العين للزهور. نرحب فيكم جمهورنا الكريم. فقرتنا القادمة نغم. طبعا عندنا الحين شو؟ تحبون Yes. الديناصور؟ تخافون من الديناصور؟ حلو. انزين الحين بنبدا معاكم دقيقة ان شاء الله. الحين بنبدا، خلاص ما خلاص. باقي شيء. الحين بنبدا معاكم ال dinosaur show. متحمسين؟ جاهزين؟ يلا الحين نبدا معاهم. علي، اسمع صوته. هل أنتم جاهزون يا أصدقائي؟ يلا يلا بسرعة، بيطلع لنا. إن الديناصور آت إليكم. إلى اللقاء يا أصدقاء، إلى اللقاء. ديناصور تروح.